دوستان عزیز، ما باز دوباره آمدم در منطقه تاون آباد. کمرامین اگر از اینجی نشان بیده او طرف را، ای بالکل امی آخری کوی تاون آباد است که ما امروز کمکای بشردوستانه شما را آوردم بلده الیور. عزیزای دل، زمانی که الیور ما ویدیوش گرفتم، متاسفانه ده او غیتا چی شد؟ امی سیلاب آمد، تقریبا اینجی بارش کد، طوفان، سیلاب، رابطه به کلی قطع شد، به خاطر که سیگنالا نبود. مردم قرار وس کمک رایی کد، تشکر از اونا. او رقم که باید مشود، ما نتنستم به خاطر کمبودی سیگنال و برق و اینترنت. ویدیوی مور بیننده باشین. ما هم رایی شدم خانه الیور. خانه الیور از تمام، او علیکم. جور، ما یک دفعه اینجا برم، خو. علیکم سلام. علیکم، علیکم، مانده نشین. سلام. دوستا، این مسیر را یک دفعه دیگه ما ویدیو کدم، کمرامین اگه پیش بره. تختا نفری پیش بر کم دیگه. دوستا، این مسیر ما یگو تقریبا 3 هفته، 4 هفته پیش یا 3 هفته پیش هم ویدیو کده بودم. از این بارشا و سیلاب پیش این خانه الیور درو رایی استم. اینالی برم که الیور در کدام حاله، در کدام روز است. رایی استم طرف خانه شی. این از اینجا که کمرامین بگیره، اینیم یک پایسنگی خانه یا که ای از راست، از این جایی که برم شی، امی به قد سر ازی بام، هر بام ره که تونی یک دنه از ټینکی آوی سبز داره. معلوم میشه یاسین؟ اره. اینالی اینا کسته، اینم دیز اینا کسته اینتر سربلا میو. کسی که مریض باشه یا خدای نخواسته کمردرد باشه یا زانو درد باشه، از این کوه ها از اینجا تابال شدن شی بسیار مشکله. ما که در فکر منم رسیدم ده خانه الیور. خانه الیور تبال دمو رقم خسته، در و دروازه یا چهار دیواری نداره. عزیزای دل، ما امروز بعضی چیزا را نو مینگرنم اینجی. انگیٹی، انگیٹی، ای چیز را انگیٹی موگه. کسایی که زمانای گاز زندگی کده، ده کوله که میورد انگیٹی بود، اینجی وار مکد، اینجی خاکشتر شی میمد، از اینجی میندخت. سلام علیکم. علیکم، علیکم سلام. الیور جان، چطوری؟ علی جوری، بخیری؟ جان تو جوره؟ سال احوال مردک؟ شکر. جامان جوره؟ شکر، تو خوبی دیگه؟ چطوره تکلیفیات، چطوره؟ والله هستم تر دیگه، تانوز که. فرق مرق. نه. تو خود تو توال جای نرفته، چی فرق دیگه؟ موگم دیگه تانوز نرفته. بیو بیخی بسته نه کمر تو؟ این کمر پټه دیگه. بسته. امروز چیز کار دنی؟ گندم مندم دریو کدنی؟ کمرامین پیش بیا تو. ای گندم دریو نی، تندو، هم زمانه که بارندگی بود، گیس نبود، این نون پخته می‌کردی. امروز اینج بلده از مو خیلی موگن نان مان پخته کدنی، این براده چوه نه؟ آها. دوستا، مابین ازی براده چوه، یعنی که چوب را رمونه، د زیر چوب اینجی آتش ورنه، دیگو جور کده، بیکیم یک بسیار ماشاءالله استعداد داره، اینج تبخه کشفش خوب صحیح جور کده. این نان گرم بلدیت پخته موکنه چه نه؟ آها، نان پخته مونه. نان گرم مخورین؟ آها، نان گرم. کی پخته کده بود آخری دفعه؟ ای یعنی 2 روز میشه که پخته نکده دیگه. خو. از پیش پخته می‌کردن. او نان پخته کدگی تبال منی دسترخوان منده یا نه؟ هسته، ها. هسته؟ آها. بریم مزه کنیم. بریم داخل خانه. بریم بخیر. اجازته؟ آها، نه. اجازته؟ اجازه، بفرمایید. خب، پیش تو. بیا. الی پای ما تو قدر درد نه، بیخی کیل کده توره. او بیکه چیز خیلی میدک دی. بوتل سپرید. خب دوستای عزیز، ما باز رسیدم خانه لیور. اینجی پیشنه دفعه که ما چای دادم، او مزه‌ش تنوز ده دانم منده. ما تا که مادم بیکه یک زنگ زدم، گفتم آوی جوش بیلو، مو که مادی چای مخوری، چرا که ای راه بسیار سربله و ما یک آدم هستم که چای سوز مخورم، او هم خوب تیره. اینه بیکیم هم آوی جوش را کده، چای هم همینجا. خدا کنه کوب موب هم نزدیک مو باشه. معلوم نیه که او رشته نشته بیکیمه. الیور پیشنه دفعه چای داد، خوب مزه نداد؟ خوب مزه داد. آقای سرور، چای دست درد نکنه. تو چای سوز مخوری سیاه؟ نه، ما هر دو فرق نمونه، هر دو برابر کرد. ولی ما بدنی چای سیاه مخورم خوش میدنم، نه؟ همیشه وقت دمی چای سوز عادت کردم. خب ما خوب قدر پر منو کنم میره، مستو که بخوری که من به تو امتر همینجی بیکار دیگه تنای شیوه که خو. تو اینا اینی چیزا میدم زیاد مخوری نه، اینی گولی مولی. تو کوشش کو غذاها کم کم میوه و چیزا بخور، خدای نخواسته معده‌ت خراب نشه نی. دیگه اینی مردم از مو، همی بچای از مو، جوانای از مو، مادرای از مو، هر یک ده یا امینجا یا خارجه، تو را تنها نمیله. نه، انشالله نمیله. او بیکای کوبایت کجا؟ این دوستا، یک کوبی چای. ما خو یک اشکمبو آدمم. نان گرم رم بیکیم که پختک ده. نان بیکی که پختک ده، چی خوب نانه. خوب شه. هنه. نانم قدری چای ما خواد دیروز نه؟ این نان که خوب یخ میشه، این تر اسو خیدم میشه نه؟ خیدم میشه که. ما اینال خانه بیکه خو چیزا پختک داد. خیگنر گرفتد پراټک داد. مرد دوست داره، گفت میموی از او بخور. خیر، ما ایرنج میلوم بسم کچای. آره، امکان داره که بخوریم. خب دوستا، امروز که مو از او پیش که ده خانه در بایی، اینجی بیکیم خبر نیم از خوشحالی یا چیز، اینی تک دنه بوتل داده شد، منش میتایی بود تا پرید میده شد. مگه از امدو نیگو کس پیش شیشه میده شنه خیلی خوبه. یک شگونی نیگه. آره، دیگه او هم شد. خب، اینالی چای از موستو تا دم میشه. ای خیلی دم شد بیخی. یک کوب انداز کنی که ما قدر تشنا شدم، هو؟ آره. امی چای از مخ پیشنهاد من قدر مزه صبر این دفعه چطور میشه؟ خوب شه نه؟ علی، در زمانی که ما ویدیو رو گرفتم، بارش شد، اینترنت ها قطع شد و اینجی مردم زیادتر تماس گرفته نتنست. خدا خبره که چی رقم شد، چی رقم نشد. ما قراری وست که دوستا برای از ما رایی کردد، ما امروز امو امانت شما را میرم میرسنم، به خاطر که ما از اینالی یک 3-4 روز بعد دیگه مورم. جور باشین، نه. تو راضی از دوستا؟ آن، آن، تا روز قیامت از اینا راضیم. خانه شما آباد، خدا جان شما جور بله. وقت خوش قوما ولی خیلی کمک کرد. جان جور، بازم بجلی مو خراب شد، هنو نیتا نبود، باز زیاد پیسه هم کرنل خوب کار نمی‌کرد. هم بازم شکره. شکره. آن، شکر. مگه بد قوم باشی، بی قوم نباشی، مشت پر باشه، پورا زنبور باشه. ولی جان شما جور بله، آقای سروری. به خدا ورستی ما همی ششتون استو همی که این چو قدر تکلیفی. این هر دفعه یاد میمد ما، اینتر عیف میمد، ما گفتم کاکایم بسیار تکلیفه. آن، تکلیف به خدا بیخی. اینا انشالله بس همی اربعین من توش نه بخیر خدا را یگو نفر دیگه هم قد خود ما زبان بلد نیم. آره. اردو مردو بلد نیم. خب. ما یگو نفر خوبتر مطمئن پیدا کنم، قد از ما بره، منج مرا یا کراچی یا پنجاب یا لاهور، همونجا ببره مرا علاج کنه انشالله. منتها از او پیش که موری تو اینجی قنجقه کسایی که در کراچی می مور مشکل کمر داشته، تو قنجقه ازونا صحبت کو که تو را راهنمایی کنه که تا کجا برم. ولی یک نفر قنجقه زی یا خیریه یا د پیسه برین تا که لیور اونجی چی نموفهمه، زبان نموفهمه که اونجی تکلیف نشنه یا پول شکست نخوره. دویم دیگه لیور عزیز، ما اینی پول که امروز تور میدم، ای پول ما گفتم که اردی مو ببری پیش یگون نفری که ما اونجی گفتم که تو گپ زدم، پیش ازو میلی. صحیح. هر وقت که پول د کار شد برو ازو بگر. ای رزی خاطر میگم دوستا، شما تو دل شم نه که سروری پولی مردم چقدر تاویل خوندش نمونی. ما تاویل خوندش مونم، ولی خانی کاکایم نه در، نه درگاه، نه چی دره. شو که اینجا یک چند نفر در بای کاکایم رنج بستک ده بیل نو پول جمع کده ببره. ای زمین رو بوی کنه، خدا رو کوی کنه، ای تر صحیح نیه. ما نفری را اونجی گپ زدم، کاکای خو را مبرم قنجقش روخ منم که نفری است که کلان لیڈر امزی قوم است. پولا را پیش میلم، حساب نم، فوتو ویدیوشم میگرم، گیر ازتم باشه، گیر از من باشه. هر روز که د کار شد، هر قدر د کار شد، او بوره بیدیه، تو را حسابی بیده که این قشی دادم، این قشی دادم. از این خاطر که ما شکر خدا امروز پول قدر آوردم. شکر. آره، پول قدر آوردم. ما دل نمی‌تونم که اینجی بیلم. اینال ما تو خنید ما اینجی جوان زورتو دیگه خیلی بچه ها سر رای میستم میشه مزاحمت نه. تو از میل یک کمزور میتر که این شو در بیا خدای نخواسته از خاطر اون پول ده تو را وار کنه. ای خوب نیست. پول تر که منجی گفتم گیرم زو آدم، شماره شم اینال کردیم، این ویدیو خلاص شد. اما تو موری تو رو نشان میدم خانه شره، مو بر آدمی میشینی، کلی کمکار تاول تمونم، تاول ازو منی اردیم. بعد از پیش ازو خط، ویدیو، تمام چیز می‌گیری. کدام مشکلات که شد تو بس در ما تماس بگیر. انشالله که او یک نفریه که او لاکها دلار ده پیش استه، او ده غم ازو پیسه نیه، آدمی بسیار نیک استه، عالم دین هم استه، مو بری پیش ازو میلی، درسته؟ آره. اینالی ما از منیم ازو بایک خو که پولا ره که بلده ازتو اشتم، ما تقدیم کنم. بیننده عزیز، کسایی که کمک روان کده بود، د تروی یک اکاونت ترانسفر کده، یک اکاونت باچیم کده بود د نام آزاد سروری. اونا 50، 100، 200، 250، یاور یا اندوالا، زیادتر کسا د اکاونت مم کم کم ترانسفر کده بود. از او کسا، از کلی پیسا که ما جمع آوری کدم، 11 لک و چند شد، ما دیگه پیسا ره که تقسیم کدم، کلانترین کمک ره ما بلده الله یاور سیو کدم که خب از اونا اولی شی سیلاب برده، اگو کار شده، اونا رفته رفته خیر یک سرپناه جور میشه، ولی الله یاور کاکای ما د تکلیفه، لازه لازه د تکلیفه که اینا تا بره علاج کنه. الله یاور کاکای ما، اینی کمک دوستا ره آوردم تقدیم از تو کدم و کسایی که در تو رای کده، ما درو کاری ندارم خو، که 1 روپیه رای کده یا 10 لک رای کده، او ره نه تو قد از ما بگی، نه ما درو کار دارم. ما چیزی که ما مسئول پیسه کس بودم، ما فقط قاصد هستم، پول ارتباط هستم. یعنی تقدیم تو 4 لک استه. بس ای پیسه ره اگر دیگه پیسه هم بود گیر تو، اینالی اینی ویدیو که بند شد، مو بری گیر امزو عالم دین نردیم میلی که او هم عالم دینه، هم سیده، هم یک کلان آدمه. گیر ازو میلی، هر وقت یعنی د کار تو شد، برو 5 لک گرفتی، 10 لک گرفتی، 1 لک گرفتی، 50 روپی، 50,000 گرفتی، حساب گرفته از گیر شی بگر، به خاطر که خانه تو در و دروازه نداره. او ره که بیخی خوب شی میگن دیگه، همونطور منیم انشالله. آره. باز مو بری همونجا میلی، هر چی د کار می‌شد در شی زنگ می‌زنم که در ما این بیار. خوشحال هستی امروز؟ جور باشی، خدا شما جان شما جور بله، خدا قوم ما دوستا ره پاک جان جوری بدیه، وقت خوشی در جای است، ماشاءالله خدا جان شما جور بله، همیشه دعاگوی شی هستیم. خدا اجر شی بده انشالله. خدا جان شی جور بله، قوم ما ره، دوستا ره، ولی خیلی کمک، خدا اجر شی بده انشالله. یمی اربعین مربعین خلاص شد بخیر، خدا یک نفر مطمئن پیدا مونه قد خود خو مرا ببره علاج کنه انشالله. انشالله علاج ما موشه بخیر خدا، به زور خدا، به زور این روز بزرگ. امروز روز چلم است عزیزای دل. ما از بس که وقت نداشتم، این امروز ما آمدم که امروز چلم، ما 3 روز بعد مرم. عزیزای دل، ما امروز که آمدم اینجا مرا عقده گرفت، خوشحال شدم که در خانه فقیری ازونا یک خوشحالی آمده. ما امینال موگم نوجوانا را، هر کس را کوشش نکنید که یک رسانه والا را، یک یوتیوبر را شمو رای شی رک کنید، مزاحمت کنید. تو یقین که ما از هر کوچه و گلی تیر میشم، بعضی جوانای بی بندبار کوشش نکن جگه ما یک رقم مشت یخن شونه. ما نموفهمم که اینا چرا سر خود رک ننه. اینا اینمی ویدیو رم توغ مونه که تاوانم نمی‌رسه ده مردم، فایده مه می‌رسه. وقتی یک نفر امزو تیس ما آمدم شاید بالای 70، 80 لک کلدار بلده کسایی که نیازمند بود از طریق چینل از ما رسیده. چرا رای امزی ره می‌زنین؟ عزیزای دل، کوشش کن که یک مانع هر یوتیوبری که د جامعه رشد کد، کوشش کن تایید جوری بدین، از بل سر شی لغه نکن. اگر از دست شی گرفته از آو بر نمی‌تنید، بین آو هم ډکه ندین. ایره ما از شمو خواهش نم. خب ما خو اینه بعد از 3 روز بخیر اگر زندگی بود، اگر خدا مرا زنده داشت، ای که مورم، باز شمو قد ازکی مشت یخن میشین. بعضی فیسبوک های که د نام سلطان و که تیرستان خیلی گپای ناشایسته در بابت از من موگه. درسته، تو شما خود از مرا هر چیز موگین بگین، ما قار نمایه. حتی شما که در یک زن و مادر و خوار آدم دست دراز منین، ای بده. ولی شما هر قدر دو بزنید، ما از این کار، ما آدمی نیم که ما ترس بخورم. ما قد ترس پیدا شدم، قد ترس کټه شدم، قد ترس در دنیا آمدم. ما از کی ترس بخورم؟ از یک کسی که او قدر کم دیله که موره در پس پشت یک فیسبوک آدم میشه دو می‌زنه، ما از او ترس بخورم؟ هیچ امکان نداره. ما قد ترس در دنیا آمدم، قد ترس مومرم. از ترس هیچ وقت ترس نمی‌خورم دیگه. خوشحال شدم که امروز کمک بشر دوستانه در تو رسید و مستم باز همو تک چای. چای چطوره چای؟ چای خوبه، جور باش. چای عالیه، چای دیگه. بیننده عزیز، گپ در بابت ترس بود. ما ترس فقط از کسی می‌خورم که د بال استه، بله سر کل استه، دنیا را خلق کده، ما و تو را خلق کده، کائنات را خلق کده. حتی او روزی یک دنه کیرم که د مغز سنگ باشه میرسنه. ما از او قدرت پاک ترس بخورم. و د ای دنیا ما که ده اولبی کوتل بوده که همیشه د زیر مرمی و هاون و راکت ما د دنیا آمدم، کلان شدم. ما از او چی ترس بخورم؟ ما بسیار دیدم روی دروی خو خیلی کارا که ما ترس از چیم ما پریده. و کسایی که در فیسبوک و سوشل میدیا مرا دو می‌زنه، هر کار مونه، او د ای فکر نباشه که مو اینا را چند دوکری و دشنام بدی، ای توتاک د مو راه گم میشه. ما از او آدما نیم. خب، باز ما خوشحال هستم از مردم کویته که ما ده چندی رنج بودم، مرا بسیار عزت داد، بسیار. تا که زنده هستم ای از یادم نموره. ما آقای علی یاور قصه کنم. ما گفتم این مردم سعید آباد مر شاید نشناسه. یک شو ما در امام بارگاه ازینا رفتم، در محرم ویدیو گرفتم. شما یقین کن که مردم سعید آباد ایقدر نرم مردم، ایقدر تعلیم یافته مردم که یعنی بالکل مردمایی است که بگی اینا بسیار دمی اسکولا یا که در یونیورسیتی خارج، اکسفورد یا فرانس اونجا درس خوانده، او قدر فامیده. ای قدر خوب پیش ما د سفید ریش گرفته تا نوحه خوان تا ماتمی شی که ما او از یادم نموره. واقعا از یادم نموره. این مردمی که اصل باشنده ای جایه، اونا بسیار یک مردم نرم، مردم خوب است. مور نوکری خو مونه، ما د علمدار روڈ یک کوپ شیرچای می‌زنه قرار. نوجوانای سعید آباد، بسیار زیاد تشکر. ما یک خاطره خوب مبرم از اینجا، از شهر شمو، جوانای مومن آباد، نصر آباد، پورا میرآباد. ما ده یقین کن ده میرآباد امدم بسیار کم امی آزار و اذیت لفظی، یعنی که کس از پشت آدم آواز میده و یا کدام دو می‌زنه، بسیار کم، یعنی که 99 اعشاریه، یعنی که بسیار کم دیگه، د مین لاکا نفر یک. یقین ما ده هزاره تاون که تا از خانه خو بر میشم، 20 نفر، اگر 100 نفر قنجقه میلاو میشه، 20 از او مره یک رقم توری دیگه میگه. و او تر نفراست شما یقین کن که اگو یک سال، 1.5 سال میشه که اونا از اولبی کوتل امده. اگر دست کدام جرم دراز کنه، اونمو کتابچه، ما نامش خوب نمگم که اونمو کتابچه هم نداره که بوره اونجا بگه که ما از کجا هستم، سرچشمه معلوم نیه. ولی نموفهمم چرا ایقدر لچک مو بین جامعه خو داریم. خب دوستای عزیز، ای شکایت رو ما دیگه نمونم، به خاطر که مورم رفتم از اینجی خوشحال هستم. امو کسایی که مرا دوست نداره یا هم چهره از ما خوش نمیه، اونا هم یک روز در اشتباه خو پی مبره که آقا مو اشتباه کرده. شاید اونا اشتباه نکرده باشه، ما کارم بعضی جا اشتباه داشته باشه. ما آسته آسته خود درست کنم. هیچ آدم 100 فیصد کامل نیه. نه، نه، نه. یک اشتباهات از آدم داره آدم. داره. بالکل. دیگه خوشحال شدم علی یاور که امروز ما در خانه تو آمدم، اینجی در خانه فقیری باز همو چای نانی تاوگی را نوش جان دارم، نوش جان منی مستو. خب، تو آخری یک مسیج یا کدام پیام بلده مردم چی داره؟ کسایی که ویدیوی تو توخ کرده بود، خیلی مردم دل شی سوخته بود برای تو. اونا دیگه تا کی روزی تا زنده ایم دعاگوی شی هستم انشاءالله. خدا اجر شی بده، خدا اونا را مریض داره مریضاش شفا بده، حاجت داره حاجتاش برآورده کنه انشاءالله. مو یک مسافر، مسافری شی خیر خوبی د مقصد شی د پیش پدر مادر شی انشاءالله برسنه. برسنه. انشاءالله خدا اجر شی بده. حالا خوب کد بندای خدا کم بیش خیلی کمک کرد. دست مرا گرفت، انشاءالله علاج میشه انشاءالله با زور خدا. انشاءالله. دوستای عزیز، امروز که خوشحالی ده ای خانه امده، خود مرم بسیار اینتر هم عقده گرفته، هم خوشحال، هم خنده گرفته. میگم امروز همینجا می فامیلی، مادرم روی در روی از ما شیشته، اونجا پاس کمره بچه های شیشته، هر کدام یک احساس خوشی ده چهره شی امده، فامیده میشه، مگه درد ده درو رنگ ده بروی، یک امیدی پیدا شده، یک انگیزه پیدا شده که اینا یا لاله ما بوره جور شنه، کاکای ما باید بلده آل و عیال خو یک کار کنه. آدم که از اولی دست خو پیدا نه یک مزه دیگر داره. دوستا، یاسین تو بیگ ره بیدی، اگر کدام جیب خرچی ریزه منی بیگ منده بود، باز ما تقدیم علی یاور کنم که امی یک دیگه نه که سنی کراچی بوره، امو خرچه موترم شونه. اینی کل پیسای مردم است که از مختلف سر از دنیا روان کده. اینالی لالایی که ما ایر توخ کنم از طرف از کی امده، ای چند پیسه خو اینی است وسترن یونین خو که ای از کجا آمده معلوم نیه، کی بلده از کی بلده سور کده، بلده هر کس رایی کده. دیگه ما ایره تقدیم از تو مونم که ای از طرف مهدی حیدری اینا سوریش کرون بلدی ازتو رایی کده، 400 و چند استه، 499 سوریش کرون رایی کده. ای شده 10,000 کلدار. ایره ما تقدیم ازتو مونم، یک، دو، سه، چهار، پنج، شش، هفت، هشت، نه، 10. ای هم برای ازتو باشه که تن کراچی رفتی سندرا اگان چای و چیزا بخور. ای هم شد 4 لک و 10,000. دیگه اینی کاغذهای خالیش را ما دیگه میگم و منی ازی کم کم کمک هم استه. بازایشی که کمکا رم که دگان کسی دیگه که چند نفر از قید قلم باقی منده، تحویل از اونا کنم دیگه. خب، ویدیو از مو استو همینجی خلاص میشه دیگه. ما خو از تای دل از کل خیرین تشکر منم، از کل دوستا که دیست از تو ره گرفت که امروز تو علاج شنی. اینی پیسه ترم پس آردیم منی خلطه پرته کدم، مبری گیر حاج آقا جمع منی. درسته؟ خب، تو در کمکای خو رسیدی؟ جور باشی، رسیدم. انشالله تو از این روز بر میشی، فهمیدی؟ هیچ گپ نی، تو مردم داری. خب، آدم که مردم داشته باشه هیچ وقت چی نمیشه، فهمیدی؟ انشالله. خب، ای هم یک اودیده خوشی هسته. ما که فکر آدم که قوم داره، دوست داره، چقدر بسیار جای خوشحالی هره. خب. تا جان شدی قوم، خدا اجرش بده. خدا اجرش بده کل مشکلاتش آسان کنه انشالله. تشکر یک جهان. خب دوستا، مرد نباید گریان کنه، ولی یک گریان خوشی است که ما امروز خوشحال هستم که مو ایقدر دوستا داره، ایقدر مردم بل از ما باور مونه که ایقدر پیسه را روان نه که سروری تو فلان ره بیدی و ایر علیوه ره بیدی، ایر سیلاب زدگان بیدی. ما امو الفاظ تشکری نیه که ما ادا کنم. چقدر خوشحال هستم که ما امروز ایقدر مردم را با خود داریم، تنها نیستم و هیچ اوتر نفری نبوده که ما ویدیو شی گرفته باشیم که بلدش کمک نمده. ما از این خاطر خوشحال هستم دیگه. خدا یار و نگهدار دیگه، گپ زدن نمیشه. تشکر دوستا.